السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ میں امید کریندی ہاں میکوں ݙیکھݨ والے تے میکوں سݨݨ والے سارے ٹھیک ٹھاک ہوسو تے زندگی وچ مست ہوسو۔ تے اے میݙا ہے پہلا ولاگ جیڑھا میں سرائیکی وچ کریندی پئی ہاں۔ تے میں آکھیا ذرا سرائیکی وچ وی کر ݙیکھاں کہ کیویں کمنٹس آندن۔ تے میں تساں سارے کوں درخواست کریندی ہاں تے پلیز اگر تساں کوں میݙی اگر اے ویڈیو چنڳی لڳے تاں میکوں کمنٹس وچ لازمی ݙسائے۔ تاں اساݙا نا اتھاں موسم ذرا چنڳا تھیا کھڑا ہے، اساں نکل پئے ہیں ٻاہروں گھمݨ واسطے۔ تاں اے ݙیکھو اساں پہنچ ڳئے ہیں اپݨا ایں جاہ تے، ایندا ناں ہے لوگر جاہ، ٻہوں سوہݨی جاہ ہے، ٻہوں ہی۔ اساں تاں اتھاں ہر ہفتے پہنچے کھڑے رہندے ہیں جݙݨ ہی موسم چنڳا ہوندے، ورنہ تاں بارش ہوندی ہے، کھلی جاہ ہے تاں پچھے زیادہ ٹھڈ تھی ویندی ہے۔ تاں اساں نا آہدے جیڑھے ویلے موسم چنڳا ہووے تاں بس اساں اتھیں ہی پہنچ ویندے ہیں۔ تاں میں آکھیا تھوڑی جہی ویڈیو وی بݨا گھندی ہاں۔ تاں میں نا گھر کولوں ہی سامان چا ڳئی ہاں میں کھاوݨ پیوݨ دا، کیونکہ اتھاں حلال دا مسئلہ ہوندے۔ تاں بس اساں جیڑھا گھر اچ سامان بݨا ڳئے سے کھاوݨ پیوݨ دا، او چا ڳئے ہیں۔ تے ݙیکھو میݙے ٻال ہی خوش نہال ہن، آلیاں بوالیاں کریندے ودن۔ تے میݙے پتر کوں ݙیکھو، او وی بمبوٹے کھاندا ودے، ایݙو بھرکدا ودے، اوݙو بھرکدا ودے۔ دھی میݙی وی خوش ہے۔ میں انہیں کوں ݙیکھ ݙیکھ ولو نہال تھیندی ٻیٹھی ہاں۔ ایندے پیو تے ایندا چاچا وی کھیݙدے کھڑے ہن۔ کیونکہ موسم چنڳا ہئی تاں لوکی نکتھا ودا ہئی کھیݙݨ واسطے، کݙݨ واسطے، موسم انجوائے کرݨ واسطے۔ تاں اساں وی آکھیا اساں وی ذرا موسم انجوائے کر آندے ہیں۔ ݙیکھو ٻال رلدے ودن میݙے۔ تے ݙیکھو میں چاول بݨا ڳئی ہامی نال، تے ولا کباب بݨائے ہامی، چاہ بݨا ڳئی ہامی نال۔ تے اساں تاں چاہ دے سے دیوانے، چاہ تاں ساݙی ہر ویلے ہوندی ہے۔ اے ݙیکھو میں کباب وی بݨا ڳئی ہامی، ٻال وی میݙے خوش تھئے ٻیٹھن۔ موسم چنڳا ہے، حماد ٻیٹھے تھی، ہݨ ایسا ہی خوش تھئی ٻیٹھی ہے۔ آخر تے اساں آئس کریم کھادی ہے۔ چاہ دی میں ویڈیو بݨائی کوئی نہیں۔ تے اے ݙیکھو موسم تے اے جاہ ٻہوں سوہݨی جاہ ہے۔ کھا پی کے لو تے اساں واپسی دا سفر کیتے۔ موسم وݙا چنڳا ہئی تے چھٹی دا ݙیہاڑ ہئی تے اساں نا کجھ شئیں گھنݨے ہن ٻالیں واسطے، کیونکہ نا موسم ہݨ چنڳا ہے تے ٻاہروں واسطے میں اپݨے ٻالیں واسطے نا ٻہوں سارے شئیں گھنݨے ہن۔ تے میݙی دھی دی عیدی وی تھئی کھڑی ہئی، اوں آکھیا اماں میکوں شے گھنا ݙے۔ تاں اساں لڳے ڳئے ہیں گھنݨ واسطے۔ ایکوں اے جیڑھی جاہ ہے نا، ایکوں سمتھ ٹوائز شاپ آہدے نا، اتھاں اے جیڑھی وݙی کوئی دکان ہے، بلا دکان ہے۔ اتھاں ہر طرح دے کھلونے ملدے ہن، ہر طرح دے۔ واللہ میں ݙیکھدی ہاں، میݙی دھی پتے اتھوں کیویں نکلدی ہے ہتھوں خالی، لیکن ہتھوں خالی نکلسوں تاں کائے نا، اوندے واسطے وی کجھ نہ کجھ گھنسوں۔ تے تساں کوں میں تھوڑی ویڈیو وی بݨا کے ݙکھیندی ہاں کہ اتھاں ٻاہروں دے ملک اچ کیویں دکاناں ہوندن۔ تے اے جیڑھی دکان ہے نا، اتھاں صرف ٻالیں دے کھݙوݨے ہن۔ تے پہلے پہلے ونڄو جیسے اے ݙیکھو ٻال، اڄ کل گرمی ہے نا، تے سائیکلاں مائیکلاں تے اے شے ہن۔ پہلے انٹر جو تھیوو نا، تے سائیکلیں دا سیکشن ہے۔ ایندے پیو آکھے حماد واسطے ایہا سائیکل گھندے ہیں۔ میں آکھیا ݙیہدے ہیں۔ تے ہݨ ایسا وی نال ݙیہدی ودی ہے، ݙسیندی ودی ہے، اماں اتھاں اے شے ہے، اتھاں او شے ہے۔ تے ایندے پیو دا ارادہ ہے نا، اے ٹائریں والے بوٹ گھنݨ دا، تے میں آہدی نمھی گھندی، کیونکہ ݙر لڳدے نا، ٻال ڈھٹھے نہ ونڄن۔ تے سکیٹنگ بورڈ ہی ہن، میݙی دھی نہال تھئی ودی ہے، کیونکہ اوکوں نا ساری ہر شے گلابی گلابی بھاندی ہے۔ میکوں آہدی، اماں ݙیکھ اے گلابی ہے، کہیں تے السانہ بݨی کھڑی ہے۔ میں کہیا، ہاں اماں، سب شے سوہݨی ہے، لیکن پیسے لیسو تاں پچھے پتہ لڳسی۔ بھرا واسطے وی ڳولیندی ودی ہے، بھرا واسطے آہدی ہے موٹر سائیکل گھندی ہاں، کیونکہ چھوہریں دا ہے نا۔ کارٹون اچ ݙیکھ ݙیکھ ہر شے اونجھی گھنݨی ہے، کتھاں گلابی گھنݨی ہے، چھوہریں دے جیڑھے ہن او سارے شئیں نیلے ہن، تے آہدی ہے چھوہریں دے جیڑھے ہوسی نا، او ہوسی گلابی رنگ دی، او بس ہے چھیریں دی۔ میں اتھاں ٻالیں واسطے ڈھیر سارے شئیں گھدے وی ہن نا، انیسا واسطے میں اتھاں گھن ڳئی ہامی، سکوٹی گھن ڳئی ہامی۔ تے ولا انیسا جݙݨ چھوٹی ہئی نا، انیسا واسطے ہائی چیئر اتھاں گھدی ہامی۔ تے سٹرولر وی اتھاں ہی میں گھدا ہئی، اوندی کار سیٹ وی اتھاں ہی گھدی ہئی۔ میں تے ساکوں ݙکھیندی وی ہاں۔ میں ہائی چیئر اتھاں ہی گھدی ہئی۔ اے باقی جیویں نویں نویں ٻال ڄمدے نا، انہیں واسطے شئیں چھوٹے چھوٹے۔ اے سٹرولر وی میں اتھاں ہی گھدی ہئی۔ تے اے لاتھن تے کار سیٹاں، اے وی میں اتھاں گھدی ہئی۔ جݙݨ چھوٹی انیسا ہئی، او ٻی ہئی، تے جݙݨ وݙی تھئی ہے، او مختلف ہئی کار سیٹ، او وی اتھاں ہی گھدی ہئی۔ انیسا میݙی نہال تھی ودی، اماں کوں ݙکھیندی ودی، اماں ہی خوش تھئی ودی ہے۔ ایندا پیو وی شئیں ݙیہدا ودے۔ اے ٻالیں دے جھولے ہن۔ ݙیکھو، سیکشن دے سیکشن بݨے کھڑے ہن، ہر پاسوں شئیں تے شئیں صرف ٻالیں دے۔ تے اے واکر وی میں حماد دی اتھاں گھدی ہے۔ انیسا خوش تھیندی ہے، اماں آہدی ہے، میں اپݨی گݙی واسطے ایہا گھناں واکر۔ میں کہیا، ہاں اماں، ٹھیک ہے، گھنسوں اوندے واسطے وی۔ ݙیکھو، اے ولا چھوٹے ٻالیں دے چھݨکھڑے ہن۔ اے وی سارا ٻالیں دے پلے میٹ ہے تے ہر شے ہے۔ اے ݙیکھو ولا اے ٻیا سیکشن دے اندروں ڄلدے ہیں، ݙیہدے ہیں۔ اے ٻالیں دے کچن والے شئیں ہن۔ چھوٹے چھوٹے اے جیڑھے کچن دا سامان ہے نا، ایݙا مہنگا ہے، پاکستانی کوئی 30 کولوں 50 ہزار دا ہے۔ میکوں ایویں لڳدے کہ میں ݙینہہ پہ ݙینہہ غریب تھیندی ویندی ہاں یا مہنگائی تھیندی ویندی ہے، سمجھ نہیں آندی۔ ہر شے ہتھ لاوݨ دی کائے نہیں، چاہے پاکستان ہووے، چاہے غیر ملک ہووے۔ دریہہ مہنگائی تھیندی ودی ہے۔ ݙیکھو میݙی دھی ݙیہدی وی ودی ہے، ہر شے تے ہتھ لیندی ودی ہے۔ تے ایں میڈم دی پسند اتنی سوکھی تاں کوئی نہیں۔ ہر شے کہیں ویلے پسند آ ویندی ہے، جیلے گھنݨ تے آؤں تے آہدی ہے، اماں اے نہیں گھنݨی میں۔ لیندی ودی اپݨے واسطے میں کیا گھناں۔ تے ݙیکھو اندروں ڄلدے ہیں، اتھاں وی ایہے سارے کجھ نے، ٻالیں دے الائیں بلائیں، ٻالیں دے گݙیاں۔ ݙیکھو اے جیڑھی وݙی ساری اے گݙی ہے السانا والی، اے وی میݙی دھی کوں پسند آئی پئی ہے۔ ایندے پیو آکھے، ایندی ہݨ اڳلے مہینے نا سالگرہ آئی کھڑی ہے۔ ایندے پیو آکھے اڳلے مہینے ہوسی تاں میں تیکوں اڳلے مہینے گھنا ݙیساں۔ تاں میݙی دھی اچھا چپ کر ڳئی، آکھسی اڳلے مہینے گھنساں۔ حال تک ایندی عید دی جیڑھی عیدی تھئی ہے نا، او اوندے واسطے، ایندے واسطے کجھ گھنݨی ہے۔ عیدی اوویں گفٹ وی دریہہ ملے نس، ولا پیسے وی ملے نس۔ او تاں گفٹ ہن، او تاں استعمال کیتے نس۔ ہݨ جیڑھی میڈم کوں عیدی ملے نا، اوندے واسطے کجھ گھندے ودے ہیں۔ ݙیکھو، ہک گݙیاں بڑیاں پین لاتھن تھے۔ اتھاں آوے نا بندہ، ٻالیں دا شودیں دا سر پھر ویندے۔ ݙیکھو میݙی دھی کیا ڳولی پئی ہے، اے گݙیاں ڳولی پئی ہے، وچوں ݙیٹھی پئی ہے۔ اے میݙی دھی کوں ݙاڈھا پسند ہے، ݙاڈھا۔ اتھاں لڳدے نا لیڈی بگ والے کارٹون، سارا ݙیہاڑی ݙیہدی ہے، ٹپدی کھڑی ہے، او بھائے نس۔ میں ہݨ آہدی کھڑی ہاں آ، لیکن آندی وی نہیں۔ ݙیکھو، میں اڳوں ول ڳئی ہاں، میݙی دھی کتھاں ہے؟ اے ݙیکھو، اے پچھوں حال تک کھڑی ہے تھئی، آ اماں آ، ڄلوں۔ ݙیکھو کھڑی ہے تھئی، اے ݙاڈھے بھاندے نے، ستو کوں ݙسیندی کھڑی ہے، اماں اوندے کپڑے ہن تے شئیں بݨین۔ میں کہیا ہاں اماں، دریہہ سارے شئیں ہن، توں فی الحال اتھوں ڄل۔ اے میکوں کارٹون منڈھوں نہیں بھاندے والے لیڈی بگ والے۔ تے اے وی ٻالیں، چھوٹے ٻالیں دے شئیں ہن، انہاں دے پرام ہن۔ اتھاں جیڑھے سیکشن ہے نا، اے زبردست ہے، اے میکوں وݙا بھاندے۔ شروع کولوں ہی اتھاں چھوٹے چھوٹے ٻال، ݙیکھو گݙیاں بݨے پئے، ایویں لڳدن جیویں اصل دے ٻال ہوون۔ انہیں دے پنگھوڑے ہن تے انہیں دے کپڑے ہن، انہیں دے دریہہ سارے شئیں ہن۔ ایویں لڳدے اصلی ٻال ہوون، ݙیکھو ٻیٹھن تھے۔ طرح طرح دے ہن، ہر قسم دے۔ میں انیسا دے وی اتھاں گھدی ہے گݙی۔ انیسا اینجھی ٻال ہے نا، اوکوں اتنے خاص گݙیاں ݙیکھݨ تے بھاندے نے، گھر جے شے آوے نے، نسی بھاندے۔ ݙیکھو انہاں دے ٹب بڑا پئے دھاوݨ دے تے اصلی ٻال لڳدن۔ انہاں دے پنگھوڑے ہن۔ انیسا وی خوش تھئی کہ ݙیکھو انہاں دے کپڑے ہن گݙیاں دے، کیجھے سوہݨے سوہݨے ہن، چھوٹے چھوٹے۔ لڳدے ایویں جیویں اصلی ٻال ہوون۔ ݙیکھو انہاں دے، میں ݙکھیندی ہاں تساں کوں۔ اے شکل میرے کوں لڳدے میݙے بھݨینجیاں دی شکل ہووے۔ میں جیویں ساݙے پاسوں ہوندے نے چھوٹے بگے پٹھاݨے دے ٻال، اے اوویں ہن۔ اے ݙیکھو، اے انہاں دے وال ݙیکھو۔ کولے کولے تے میݙے حماد دی شکلاں ہن۔ عینکاں ہی نال پوائی ٻلھے تے انہاں کوں۔ تے رنگ جے سوہݨے سوہݨے ہن نا، ساوا ݙیکھو کہ سوہݨا رنگ لڳدا پیا۔ ساوا ہے تے نیلا ہے۔ تاں ڄلدے تاں دریہہ سارے شئیں نی، میں سر پھریندے نے۔ ٻئے ݙیکھو، اے ݙیکھو، اے گݙیاں ݙیکھو، اے تھوڑے ہن ڈسکو گݙیاں۔ جیڑھے وݙے ٻالیں دے نہیں ہوندے، انہیں دے ہن گݙیاں۔ کتے چھیری ہن تے کتے چھوہر ہن، کتے گانے گاندیاں کھڑن تے کتے کیا کیا، دریہہ سارے شئیں نے۔ ݙیکھو میݙی دھی وی خوش تھئی ودی ہے، میں وی ݙیہدی ودی ہاں تے تساں کوں وی ݙکھیندی ودی ہاں۔ تے میں اتھوں کولے نکلدی ہاں ٻاہروں۔ اے جیڑھا ہے نا چھوٹے ٻالیں the section ہے، جیویں حماد تھی ڳیا، اے انہیں دے شئیں ہن چھوٹے ٻالیں آلیں دے۔ تے اتھاں ایندے پیو آکھے نا، ایندے پیو کوں ہک، انیسا تے حماد دے پیو کوں نا کجھ پسند آئی، او آکھے ݙیہدے ہیں حماد واسطے۔ میکوں سݙیسی، میں اتھاں ویندی ہاں۔ حال تک تاں انیسا ݙیہدی کھڑی ہے۔ اے وی کارٹون، اے وی گیبی ڈال نا، اے وی انیسا دے پسندیدہ ہن، کہیں ویلے ݙیہدی ہے تے کہیں ویلے ڈرامے کریندی ہے۔ تے ݙیکھو، اڳلے ایندے پیو میکوں سݙے، ݙیہدے ایندے پیو کوں نا اے والا ہک پسند ہے حماد واسطے، ہک اے ہئی، ہک او ہیٹھوں والا ہئی، تے اے ترائے لاتھن تھے۔ انہیں وچوں گھدا اے والا ہیسے، 4 ان 1 والا، 2 2 ٹرین والا نا، اے حماد واسطے گھدے سے۔ تے ولا اوندے بعد ہک ٻیا وی ایندے پیو کوں پسند ہے، او اے لاتھے تھے ٹرین والا۔ ہک وی ذرا چا کولے ݙٹھے سے، کاٹھی دا بڑا والا ہئی، لیکن ایندے گݙیاں ہن دریہہ سارے، اے اتنا میکوں نہیں بھایا نا، میکوں 2 2 ٹرین والا بھایا، او حماد واسطے گھدے، اے نہیں گھدا۔ تاں ولا اوندے بعد انیسا واسطے اساں پزل گھدن۔ تے ولا انہیں دے ٻاہروں واسطے نا او گھدے سے، ڳوڑھی تے بلا وی، او وی گھدے سے۔ تے اے شئیں گھدے سے، ولا ایندے پیو نے نا سلیکٹ وی کیتن آؤٹ ڈور واسطے، ایندے واسطے ڈال ہاؤس وی، تے ولا اوندے بعد حماد واسطے سلائیڈ وی، او ولا ہک ݙو ݙیہاڑ تک پہنچ ویسن۔ اے ݙیکھو شئیں گھدی کھڑے ہیں تے انہیں کوں ݙیندے ہیں پیسے تے ولا اتھوں نکلدے ہیں ٻاہروں۔ تے ولا میری نا سہیلی ساکوں اڄ شام دا انوائٹ کیتی کھڑی کھانے دا۔ تے اتھوں کولوں ویندے ہیں، پہنچدے اوندی طرف۔ تے ولا اڄ دا ݙیہاڑ تاں ایویں گزرے وݙے مزے دا۔ تساں میکوں لازمی کمنٹس وچ ݙسائے کہ تساں کوں نا میری ویڈیو کینجھی لڳی ہے۔ تے ݙیکھو پہنچ ڳئے اپݨی سہیلی دے گھر۔ او دریہہ سارے شئیں بݨائی پئی ہئی، مزے مزے دے کھانے ہن۔ میکرونی بݨائی پئی ہئی، رائتہ سلاد بݨائی پئی ہئی، اچار گوشت بݨائی پئی ہئی، وݙے مزے دا ہئی اچار گوشت۔ تے اوندے نال دہی بھلے ہن، تے نال چاول ہن تے آخر تے مٹھا وی ہے تے ولا چاہ وی بݨائی سی۔ وݙا مصروف ݙیہاڑ گزرے۔ تے تساں کوں اڄ والی میری ویڈیو اچھی لڳی ہووے تاں پلیز میکوں ݙسائے۔ اللہ حافظ۔